ہزار پند ءَ ارادہ کتگ اے ارواہ ءَ، جگر نہ سستا گوں یاتانی گونڈلیں تیراں۔ کجام مات ءِ جگر آبلہ نہ انت مرچاں، کجام گوار نہ جیڑیت پہ تنگویں براتاں، کجام برات وتی کوپگاں نہ دنت کوپگ۔ تلو ءِ سرا نندوکیں منی گران مذہبیں مہمان ءُ مروچیگیں مئے اے بار ءِ مراگش ءِ اے بار ءِ مہمان ہاس کہ شالا چہ اتکگ واجہ اے آر داد بلوچ، واجہ اسحاق کاموش بلوچ، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کارمستر اسحاق رحیم بلوچ، واجہ مئے غلام رسول بلوچ، ءُ مروچیگیں اے دیوان ءَ کہ ساڑی ایں منی کماشاں، واجہ عبداللہ بلوچ ءَ منی چم کپگ ءَ انت کہ آ چہ تربت ءَ ما دیوان ءَ ملاقات است ایں مئے شہری سرا، ءُ واجہ گلزار گچکی صاحب، عارف حکیم صاحب، ڈاکٹر ایڈوکیٹ عبدالوہاب، کامریڈ عبدالواحد، مراد بخش بلوچ، جمال ناصر ءُ ایندگہ منی بانکیں گوار، منی چکانی عمر ءِ نیاڑیاں، منی ہم کوپگاں، سلامت بات ءُ سلامتی پہ شما۔ انچو کہ وہد باز گوستگ ءُ منی انچکیں مزنیں بالادے نہ انت کہ مئے مزن نامیں کواساں وشیں انداز ءَ قاضی ءِ شاعری ءُ آئی ءِ ازم ءُ آئی ءِ زند ءِ سرا گپ جتگ۔ نی منی انچکیں بالادے نہ انت، بلے حتما من چیزے گوشاں کہ اناگتیں موت ہر کسا توریت، بلے ما اے چیزا ہوں شری سرا سرپد ایں کہ یکے ءَ کہ مات ءِ لاپ دیتگ، آ المی ءَ یک روچے قبراں ہم گندیت۔ بازیں ہستی روت، امروز ءَ یلہ دنت، بلے قاضی وڑیں ہستی آ کہ استیں آیانی روگ بازیں حوالہ ءَ کہ استیں مارا دردگیر کنت اور آیانی خلایا شاید ما آیوکیں وقت ءَ پر کت مہ کنیں۔ اور قاضی آئی ازم ءِ چی سرا بازاں گپ جنگ بازاں، بلے مرچی توکا سنگتاں گوشتت کہ آ شاعر آشوب گوشگ بیت، یقیناً آئی وتی سرڈگار ءِ اور سرزمین ءِ درد ءُ ہمراہی عکاسی کتگ، پمیشکا کہ استیں آ شاعر آشوب گوشگ بیت۔ اور آئی فکر ءُ لیکہ، آئی شعور، آئی داتگیں فکر یا فلسفہ مئے مرچی سرڈگار ءِ سرا مئے نوجوان کسیں فلسفہ ایں اور آیاں یقیناً اے گومیں در اتکگاں اور مرچی بھی چہ تربت ءَ در اتکگاں، کسے شالا ءَ سر بیتگاں، پدا کوہلو ءَ شتگاں، پدے پہ سبائے منزل ءَ۔ گڈسرا شمئے درستیں آیوکانی سنگتانی لک منت، منتوار۔ منتوار واجہ۔ سرجم پرچہ بے کراچی، اے کراچی ایں، اے کراچی ایں۔ جیو واجہ، اے ہما کراچی ایں کہ اے کراچی ءَ بلوچی زبان، بلوچی ادب ءُ بلوچ چاگرد ءِ دیمروی ءَ پہ ہر دور ءَ، ہر زمانگ ءَ کہ استیں اولی صف ءَ وتی گام زرتگ انت۔ یقیناً قاضی ءَ ہرچی گوشتگ کہ اے کراچی ایں، گڑا کراچی پرچا کہ استیں قاضی ءَ فراموش بہ کنت۔ ما منتوار ایں درائیں سنگتانی کہ آ آتک ءُ مروچی دیوان ءَ کہ استیں مارا براہدار اش کت۔